السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، جݙݨ دی اے گورنمنٹ آئی ہے، اس یقین کرو بھئی عوام کوں کوئی سہولت ݙیوݨ دی بجائے عوام دی تکلیف دے وچ ٻہوں وݙا اضافہ کر ݙتا ہے۔ سب توں وݙا ظلم جیڑھا انہاں کیتا ہے، او بجلی دے ٻلاں دا کیتا ہے۔ اس ٹائم 70% پاکستانی بجلی دا بل ادا نہیں کر سڳدے۔ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ پچھلے ݙیہاڑاں ہک اپݨے سکے بھرا کوں قتل کر ݙتا ہے اسے بل دے رولے دے اتے۔ وت تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا تے کہ ہک عورت اپݨا پیسے کٹھے کیتی پئی، اوکوں گردے دے وچ پتھری ہے، بھئی میں اپݨا آپریشن کرویساں۔ بجلی دا ظالم جیڑھا بل آئے، اس جیڑھے بل پے کیتے تاں اوندے کول پیسے کونن علاج کراوݨ دے۔ درد دی شدت اتنی زیادہ ہئی کہ اوندی قوت برداشت جواب ݙے ڳئی ہے، اس نالے اچ دھڑک مار کے اپݨی زندگی دا خاتمہ کر ݙتا۔ کل اتھاں بکھر دے وچ ہک رکشے آلے بجلی دا بل زیادہ ہے، اس اپݨی بیوی کوں تے اپݨی ہمشیرہ کوں لوہے دے پائپاں نال مار مار کے شدید زخمی کر ݙتا۔ پولیس والے اس کوں گرفتار کر کے گھن ڳئے، 1122 والے زخمی خواتین کوں گھن ڳئے۔ یقین کرو بھئی اس ٹائم اے بل موت دا پروانہ ثابت تھیندے، کوئی ادا نہیں کر سڳدا۔ ہݨ میݙا اپݨا ذاتی بل دوستو 30,000 ہے، میݙے چھوٹے بھائی دا بل 52,000، جیڑھا اس توں چھوٹا بھائی ہے اس دا 19,000۔ ایݙا ظلم۔ اساں تریہے بھرا رل کے جیڑھی حالت نال بل جمع کرویندے ہیں، او ساکوں پتہ ہے۔ لکھ توں اتے اتے ہر مہینے ہک گھر بل جمع کراوے، اس توں وݙا اوندے واسطے ٻیا متام کیڑھا ہو سڳدا ہے؟ ہݨ بل دی وجہ کول یقین کرو، لوگ چوریاں تے ڈاکے مارݨ شروع تھی ڳئے۔ اڄ شیخو پورے دے وچ، اڄ دی ڳالھ ہے، ست ڈاکو آئے، انہاں پھاٹک دے اتے، ریلوے کراسنگ دے اتے، جیڑھا او پھاٹک آلا چوکیدار ہوندا ہے، اوکوں انہاں رسیاں نال ٻنھ کے، اتھاں جیڑھے او لین دے گارڈر پئے ہوندن، او تے لوہے دیاں پلیٹاں، لکھاں روپے دا سامان او گھن کے لڳے ڳئے۔ صاف ظاہر ہے، ایݙے وݙے گارڈر تے اتنا وݙا بھاری شیٹاں اوکوں مونڈھے تے چا کے تے نہیں ڳئے۔ کوئی گݙی تے ہوسی انہاں کول جیندے تے لوڈ کر کے ڳئے۔ اس ٹائم بجلی دے بل جیڑھا ہے، ساکوں پورے ملک کوں ہلا کے رکھ ݙتا ہے۔ ہݨ جماعت اسلامی دا دھرنا ہئی، بھئی بل جیڑھا نا اساں کم کریسوں۔ بجائے بل کم کرݨ دے، فیول ایڈجسٹمنٹ دے ناں دے اتے 2 روپے 56 پیسے مزید بجلی مہنگی تھی ڳئی ہے۔ اس توں وݙا ظلم کیڑھا ہووے؟ اس توں بعد اس گورنمنٹ شدید نقصان پہنچائے تاں کساناں کوں پہنچائے۔ گندم the rate کم کیتا نے، مہنگی کاشت ہے، زمیندار رل ڳئے۔ ہݨ منجی دی فصل، چاولاں دی فصل تیار ہے، ریٹ یکدم ادھ توں تلے آ ڳئے۔ اڄ میں ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، ہک بندے دے 37 ایکڑ تیار کھڑوتے ہن۔ اس لوگاں کوں آکھیا، آ کے اس کوں کپ کے گھر گھن ونڄو، میں ایکوں کپیندا ہی نہ۔ لوگاں او فصل کپ کے اپݨے ریڑھیاں دے تے لݙ کے اپݨے مال واسطے گھن ڳئے۔ ٻیا ہک بندہ، یقین کرو، اوندی تیار فصل دے وچ اس ٹریکٹر نال روٹر ویٹر پھیر کے فصل برابر کر ݙتی۔ اتنا ظلم ہوندا ہے۔ ساݙے نال ہک ٹیوب ویل لڳا پئے بجلی آلا، ہݨ بجلی مہنگی ہے، 1900 روپے گھنٹہ۔ تھل دا علاقہ ہے، 6 گھنٹے، 7 گھنٹے 1 ایکڑ دے اتے لڳدے۔ یقین کرو، بندیاں دیاں چیخاں نکل ڳئیاں۔ اے گورنمنٹ پتہ نہیں کیا کریندی پئی، کوئی ریلیف ݙیوے ہا تاں نا۔ جݙݨ the government ہے، کوئی ریلیف ملے؟ کوئی ریلیف ہی نہیں ملا۔ آپس دے انہاں دے سیاسی اختلاف ہن، انہاں دے وچ اے مشغول ہن، انہاں کوں عوام دی کوئی سوچ ہے ہی کونا۔ بھئی چلو کجھ عوام دے بارے چ بندہ سوچے چا، نہیں، اے اس چیز توں مبرا ہن۔ عوام دا کہیں کوں اس ٹائم خیال تک کونی وے، یقین کرو۔ ہݨ زرداری صاحب بھی اقتدار دے وچ ٻیٹھے، سندھ دے حالات تساں ݙیکھ گھنو، کتنی قتل و غارت تھیندی پئی ہے، کتنے کچے دے ڈاکو پئن۔ انہاں ڈاکوؤں کوں کہیں پچھے؟ کہیں کوئی آپریشن کیتے چا؟ روزانہ اغوا کریندن، روزانہ بندے مریندن، تشدد دیاں ویڈیوز بݨا کے اپلوڈ کریندے ٻیٹھن۔ کوئی ہے پچھݨ والا؟ کوئی وی نہیں پچھݨ والا۔ اللہ پاک ساݙے ملک تے رحم کرے۔ پٹرولیم مصنوعات ݙیکھ گھنو، اتنی مہنگی کر ݙتی نے جیندا کوئی حد تے حساب کونی۔ گوشت ݙیکھو مہنگا، کوئی سبزی ݙیکھ گھنو، 200 روپے توں تلے کلو ہی کونی۔ کیڑھے پاسے بندہ ونڄے؟ ساکوں ولا ایویں سمجھو پتھر دے زمانے دے وچ دھکیل کے پہنچا ݙتا ڳئے۔ کیا کروں اساں لوگ؟ کوئی وسائل تاں پاکستان بݨائے ہی کونی نا، کوئی وسائل تاں بݨنے چاہیدن، وسائل کونی، نوکریاں کونی۔ اگر کوئی ہک سیٹ کتھائیں سرکاری نوکری دی اگر نکلے نا، اتھاں لکھ توں اتے اتے درخواستاں ہوندیاں۔ وت انہاں جیڑھے درخواستاں جمع کریندے، بندہ اپݨی سی وی جمع کریندے، جیڑھے اوندے اتے فیس جمع کریندے بندہ، او وی کروڑاں روپے گورنمنٹ دے کھاتے چ لڳی ویندی۔ اتنے زیادہ ٹیکس لڳ ڳئے بجلی دے اتے کہ بندہ حیران کے پریشان ہے۔ سب توں پہلے جیڑھے اے فری یونٹ ہن، اے کیوں نہیں بند کیتے ویندے؟ جیڑھے 10 توں 15 لکھ روپیہ تنخواہ گھندے ٻیٹھن، انہاں تے بجلی فری ہے، غریب ہن نا۔ ظلم دی تساں انتہا ݙیکھو کہ جیڑھے واپڈے والے ہن، تنخواہ گھندے نہیں ٻیٹھے، بل ندارد۔ اور تساں ٻیا ظلم ݙیکھو کہ جیڑھے اے واپڈے دے ملازم دا جیڑھے بل آندا نا، تساں ݙیکھو، او ٹیکس ہی کو نہیں ݙیندے، او ٹیکس توں بھی آزاد ہن۔ بجلی فری، ٹیکس ہی فری۔ ذرا انہاں تے ٹیکس لا کے تاں ݙیکھو نا، چلو بجلی فری ݙیندے وے تاں اوہی تاں ݙیو۔ ترے بل اس ٹائم ہر آدمی پے کریندا پئے، ہک اپݨا بل پے کریندا پئے، ہک جیڑھی فری لوگ بجلی استعمال کریندا پئے، انہاں دا ݙیندا پئے، ہک جیڑھی بجلی چوری تھیندی پئی ہے، کوئی کمپنی ایسی جیڑھی بجلی نہیں بݨیندی پئی، انہاں دا بل وی عام آدمی پے کریندا پئے۔ ترے بل، ترے بل عام آدمی پے کریندا پئے۔ آدمی کیڑھے پاسے ونڄے؟ او ٻچاں دا پیٹ پالے یا گورنمنٹ دا پیٹ پالے؟ اس ٹائم سب توں مین مسئلہ پاکستان دا جیڑھا نا، او بجلی دا بل ہے۔ اتنا ظلم میں اپݨی زندگی چ نہیں ݙٹھا۔ اتنا ٻہوں وݙا جیڑھا مہنگائی دا پہاڑ ساݙے تے تروڑ ݙتا نے، ٻچاں دا پیٹ ہݨ نہیں پلدا۔ اساں ٻچاں دا پیٹ پالوں یا گورنمنٹ دا پیٹ پالوں، ساݙی سمجھ توں ٻاہر ہے۔ اللہ پاک کوئی ہدایت ݙیوے سارے حکمراناں کوں کہ اے عوام دے بارے چ سوچن چا، لیکن عوام دے بارے چ اے کونی سوچیندے۔ 2016 دے وچ الیکشن تھیا ہئی بلدیات دا، اس توں بعد عوامی نمائندے جیڑھے بلدیات دا ڳاٹا گھٹ ݙتا۔ الیکشن دا ناں نہیں چیندے بلدیات دا۔ ایم پی اے، ایم این اے، انہاں دے اخراجات ݙیکھو، انہاں دے کوٹے ݙیکھو، انہاں دیاں گرانٹاں ݙیکھو، جیڑھی شے ہے لٹ کے تے کھا ڳئے۔ غریب آدمی دے بارے کوئی سوچیندا نہیں پیا۔ کتنے پرائیویٹ سکول ہن جیڑھے نوٹ چھپیندے پئن۔ ٻئے ہݨ کتنے سرکاری ادارے ویچ ݙتے ڳئن، پیپس وچ کر ݙتے ڳئن۔ بلوچستان ساݙا پسماندہ ترین صوبہ ہے۔ اتھاں چونکہ ٻچاں تے تعداد گھٹ ہوندی ہے، اتھاں کتنے سکول ہن جیڑھے ہݨ بند تھیندے پئن، یعنی کہ او تعلیم توں محروم تھی ڳئے۔ اتنا ظلم ہوندا ہے؟ ساݙے کول اتنے جو ٹیکس گورنمنٹ گھندی پئی ہے، کیا ساکوں اوں دے بدلے کوئی سہولت ہی ملدی پئی ہے؟ بنیادی سہولت گورنمنٹ ݙیوݨ دی پابند ہے۔ تعلیم، صفائی، صحت، ساری گورنمنٹ دی ذمہ داری ہے، لیکن اپݨی ذمہ داری پوری نہیں کریندے پئے۔ کوئی سہولت ساکوں نہیں ملدی پئی، ٹیکساں دی بھرمار ہے۔ بل دے وچ اتنے ٹیکس ہن کہ واپڈا آلیاں کوں آپ کوں پتہ کونی کہ اے ٹیکس ہن کیڑھی شے دے۔ مزید ٹیکس تے مزید ٹیکس۔ وݙے وݙے ٹھاکراں کوں بجلی فری مل سڳدی ہے، مسجد کوں کیوں نہیں مل سڳدی، جیڑھا اللہ پاک دا گھر ہے؟ اوندی بجلی فری کونی، اوندے کول تاں ٹی وی the face ہی گھندن۔ بھئی تساں جنہاں نے ٹی وی the face we ݙیو۔ ایݙا ظلم ہی ہوندا ہے۔ اللہ پاک رحم کرے سارے ملک تے، تے اللہ پاک کوئی نیک تے اچھا حکمران اللہ پاک ساکوں ݙیوے، جیڑھا ملک دے بعد عوام دی وی سوچے، بھئی عوام کوں میں کجھ ریلیف ݙیواں۔ انہاں کوئی ریلیف نہیں ݙتی۔ پروٹوکول کونا ہوسی، وزیر مشیر ودن، سائیکلاں گاݙیاں نال ودن۔ کل مریم نواز صاحب میانوالی تشریف گھن آئین، انہاں دا پروٹوکول ݙٹھا ہوسی دوستاں، کتنیاں گݙیاں نال ودیاں۔ انج تاں نہیں ہوندا نا۔ پولیس ساݙی انہاں دے پروٹوکولاں دے وچ کھڑوتی ہے، انہاں دی حفاظت واسطے، عام حفاظت کوئی۔ اللہ پاک سارے ملک تے رحم کرے، اللہ پاک انہاں ہدایت ݙیوے دوستو۔ بس اے حال حوال ہن جیڑھے تہاݙے نال شیئر کیتے۔ کل ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔